احد تبوڪ خيبر جمل طور جن. احد تبوڪ خيبر جمل طور جن. درد جاڳيو آ پنهنجا عمل طور جن. هر هينئين مان ٿي رقصم بغاوت اچي. دل چوي ٿي ته هاڻي قيامت اچي. هڪڙو انصاف جو اهڙو اوٿر گهلي، جيئن هابيل جو ڪيس ٻيهر کلي. ويهه جو پيالو عدالت ۾ آڻي سگهي، جيئن سقراط انصاف ماڻي سگهي. ترت عملي مڪافات لکجي اچي، تاج ڪنڊن جو عيسيٰ جو ڇڪجي اچي. منصفيء جي ادا ۾ قلندر اچي، ڪونه لشڪر سان ٻيهر سڪندر اچي. اقتداري ولوٽن کي پرکي وڍيون، ڪيئن دارا جون اورنگ اکيون ڪڍيون. درد مجرم کان سڳ جو ڀرائي ڏئي، شمس تبريز جي کل ورائي ڏئي. خود سريء جي امانت کي اڳتي ڪري، وقت ۽ حالتن جا بدل تورجن، عهد تبوڪ خيبر جمل تورجن. نسل جي پيڙهه جا مذهبي رنگ جا، گهنڊ جنجن هٿن سان وڳا جهنگ جا. پوئين تاريخ جو اورجڻ تورجي، جنهن به توريو اهو تورجڻ تورجي. ڪنهن به ظالم جو نالو وڄي ڇو پيو، ڪو به چچريل ڪلهن تي کڄي ڇو پيو. بي اصولي حوالن جي ڇو ٿي وڻي، ڪا به تهذيب هٽلر کي ڇو ٿي ڄڻي. ايٽمي طاقتن جو حجم تورجي، عالمي جنگ جو هر حڪم تورجي. ڪير آهي جو نفرت جو نڪ ٿو رکي. هيروشيما تي حملي جو حق ٿو رکي. اجتماعي قبر تي رکي سائمي کوپڙين جا اڏيل محل تورجن. درد جاڳيو آ پنهنجا عمل تورجن. ڪنهن جي نيت جو ڪاڏي وڃي پير ٿو. هڪڙي شيء کان وٺي ڪم ٻيو ڪير ٿو. ڪسوٽيء ۾ ٿين ڪم سڀئي واؤکا. ڏير سڀ واؤکا ڏم سڀ واؤکا. جي ندامت جو ناڻي کان ڪم ٿا وٺن. جسم پيڙهڻ جو گهاڻي کان ڪم ٿا وٺن. ڪيئن سهڻيء جي لڙهڻ کي واکاڻجي، ڇو نه چڪ جي مٿان ساهي مينهن آڻجي. روز ٻيجل جي سازش ۾ سر لوئجي، ڇو نه سورٺ جي ور جو قتل ڌوئجي. جيسين احساس ڌنوان ڌارڻ سکي، جيسين انسان ماڻي سان مارڻ سکي، سمجهه پنهنجيء جو پاسو ورائي ائين، جيئن جدت جي هيٺان قدامت اچي، هر هينئين مان ٿي رقصم بغاوت اچي. ٿاڪ ڊارون جي واهه پيجي کڻي، زندگيء جا سڀئي نظريا تورجن، جيئن مظلوم قومن جو گريو تري، ساهميء ۾ به قومي نظريو تري. ٿورو اڳتي ورهاڱن جا کٽ تورجن، تور اهڙي جو تورڻ جا وٽ تورجن. جاگرافيء جا ليڪا ڪڍيل ماپجن، کوڙ ملڪن جا عضوا وڍيل ماپجن، ڪيئن سوچن جا علمي خزانا سڙيا، هڪڙي تيليء سان سڀ ڪتب خانا سڙيا. سڀ حڪيمن جا نقصا ۽ ڊڀ پرکجن، اڄ مهاجر ۽ انصار سڀ پرکجن. سارا قانون آئين پڙ ۾ وجهي، هر لکي اڻ لکيء جي وضاحت اچي، دل چوي ٿي ته هاڻي قيامت اچي. عهد تبوڪ خيبر جمل تورجن، درد جاڳيو آ پنهنجا عمل تورجن. هر هينئين مان ٿي رقصم بغاوت اچي، دل چوي ٿي ته هاڻي قيامت اچي.